madaxda qaranka halkan fadhida, salaadiinta, oqlaasha iyo madax dhaqameedka culimada halkan fadhida iyo dhammaan dadweynaha ka soo qayb galay shirkan ee ka socda Salal Awdal iyo Hargeysa, dhammaantiin baa waxaan leeyahay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Runtii waxaan aad iyo aad idinka mahadnaqayaa kasoo qaybgalka aad ka soo qayb gasheen aqoon isweydaarsigan aan idhaahdo idigoo ka yimi runtii meelaha fogfog oo wadooyinku dhufan yihiin. Waxaase qiimo weyn leh waxaynu halkan ku qaadanaa haddii aad la yidhaahdo waxay wax weyn ka tarayaan gobollada aad ka timaadeen iyo dhammaan dalka Soomaaliland. Shirka salaadiinta iyo cuqaasha iyo bulshada qeybaheeda kala duwan ee maanta gooraba ka dhacaya, saldhiggiisu waxa weeye adkeynta nabadgelyada dalkeenna iyo xasilloonidiisa. Waxaynu ognahay nabaddu inay tahay furaha horumarka iyo nolosha bini'aadamka. Waxaynu ognahay inaanay ummadina gaadhi karin horumar iyo deganaasho nabad la'aanteed. Waxaynu ognahay inaanay cadaalad jiri karin, cadaalad inaanay jiri karin haddii aanay jirin nabad iyo deganaasho. Mar hadday nabaddu noqotay furaha nolosha aadamiga, waxaa lagama maarmaan ah in la helo habkii loo ilaalin lahaa didibadan loogu aasi lahaa nabadgelyada. Labada tiir ee ugu waaweyn ee lagu ilaalin karo nabadda iyo xasiloonidu waxa weeye dhaqanka iyo sharciga ama shareecada. Waxaa hubaa ciddii dhaqan fiican leh ee dhaqankeeda uu wanaagsan yahay inaanay kufin ayaa xaqiiqa. Magaca la yidhaahdo madax dhaqameed wuxuu ka tarjumayaa mas-uuliyad ballaaran. Waxaanu tiir adag u yahay oo madax dhaqameed adkeynta nabadgelyada iyo xasiloonida. Sidaa daraaddeed, waa sababta maanta aynu isugu nimid ama aynu u soo ururinay madax dhaqameedka iyo cidda la shaqaysa ee isugu keenay magaalada Gowrama inaynu ka wada hadalo sidii aynu u adkayn lahayn nabadgelyada, tiirar adagna uu samayn, ilaahayna ugu xamdi lahayn waynu ognahay geeska Afrika waxyaabaha ka dhacaya nabadda ballaaran ee qiimaha leh ee ilaahay inagu manaystay, sidii aynu ugu xamdi lahayn una sii siyaari lahayn una adkayn lahayn si ilaahay sabuuna inoogu siyaadiyo nabadda iyo wanaagga iyo midnimada uu ilaahay na siiyo. Madax dhaqameedku waa u adeegayaasha adkaynta nabadda iyo xasiloonida qaranka. Sidaas awgeed waxaynu maanta ka doodaynaa oo nuhu uu furan inuu qaybtiisa ka qaato
أما رأيي كسر تشيريو وحياوها فيريو نبضا عن شيقي القيمة هو اللي نوقف لنا ما أنت هلقا عن نقوة هالسنة وحياوها هالست قلن كريا هالست كنا مو كريا دبعين كريا حضين كريا إلى صوب الدو أي أنا بكتشعر هاي تبين نسيدي أي نقود بلهاي هي دماتوري كاي نقص وفورس لنو حليل لهاي أي نتردين إنه قوم بهيسا أي نقرق على الله هذا هو يسكم وحيا بهم ما أنت تاقين الحليس تكوع نبت قليلا اللو بهاي ركوع تقنو دليل اللو كوحة للهين اي ركفة كرمى تنبت ركوع اصنو اي لو اي نقرأ قيب كل الدونان ما دا حتى قمية ككالي اي قبولة دا سومالي لكن ما انت اي نكر دلوني اردت ان ديما اول لي كوه كبور ما ووالو ما مكوه هاي الساعيدة في عنه وحيارها قرن كسومالي مكن دوني ان هناك اللون قولو لقى برابو اي اي تنمت هاي سيدا عنو دورني انا نقولك اوضر اي بلو قيدو اي نكتو حيالها تاقي موحك منه ووحد ياتين من احدى قبائل كهلوك او تطلق جنوي ووحد واجبات كين الكوبالي اقشق عيسان كملوي وحد مسؤول كتين اما اولا حيسان شعب كئي قرن كدولي اما حكومات وحد اولا يكتعنا بدا وحد ليدي اليتيانا بدا وحلالين دهلا الشعب كأمسول جكتين أمام لحد وتين وحفل السانه الشيسية دهلا قلو يقول شدا الإحدى ده جواطوه مريه كتا عضو لفرين ايوه الشيسية دهلا قلو عدة فلسة وايرك عدة أحد يتشير دورد ودبت هكتنا وايرك هديها كسو قال وحين وين هاي محكمة له هي قصور وحمان تي نوصل تك شيء هو إلى هاي نوصل تك إلى نسبة دولة قصور له عدا هذا إنه كسر إنه والله ولا قف في سقطة أما كل شيء في سقطة أي وقت كان قصور هو ممكن قاله قلب ممكن قاله وقويه سوالا واحد لأكاد الله ونين كما هو دقس نسو مين هو لما يستقوى إسلاة والسن وقرتي سوى أما صحة عاتة وأما قرد عاتة أيه الدعوات كفقتا ومحكمة ده والله يسقونا في الفهو ولا نشيه وحد سيدان نشيه آخر كبوحي من روتانيك كسوراي إنه صور صارو وحو يسقو مركا واركو إنه يتحقن أما قفك سكر لي إلا أنك قرت لك أهلا وصوت فحيت أما حر كنت فحيت أما حر دراء مرك اللي لحظة وحيو والويد قول لك إيه أبين سنة سعوته أما لو سنة سعوته أيامها أخيرا هيا ذو حمي وحكم دا إنه عادة كده قرني نك وحر لك أهلا een garsoor ku wax ka hukumo markuu dawladda u baxo uu ka baxo saarada wax lagu hukumay inuu ilaahdo yuu sheegay ma sheegayaga garta ala gacanteeda ku qaatay taraadeega kici kii loo hukumay uu maqlaya taraadeega kici yuu kaale meesha ka gaadho
هدالاي تقانات وحالك شوغا قرن هي الدولة عدستين هي علم فرقضان وملايين دولار كعضو وقرسيتا وهويسا وهويسا وكي يلو تلقي إنو حقي يحبوك ذلالي عدالي أسكاري أسوه الفرنية من كان لطول ما يلو حكومي وشيسي إلا كسور وكل سفر يا بوسي بان يسوي سوق أنا واضح هلو ماشا حال وكي هو إذا ما يلاحظه نظام كالدولة دماء وحر لغاية شرين شرولين كالتنبا إياه إينا كسوح الفليان أوامير تكسروا بحضا كرسوك هي ملح الفليان لكي وحلا حكومة وحر أصوى إرتاقا كل هذا إذا توكالة هذا اللبه هو يلا ذاهي إذا ما لأمان بحق وضوك عاية دولة وحلا هو تورقطين ولا يحكم ولا يحكم محكمة هبلا يا حكم طيب لكن انت ايبو كان يقول يوحى في شعب في سكتا يوحى تيسا وحد يتا يقول يقول كما يقول طورا ايبت ايو يقبت عدالة كوز تغابولا وحام الله ايه لمضو ان هو السارة اما يقول هو السارة اما دوك هو كعيان اما وحي كلوك هيلو وطاو وقال لك إنه لا يحيي سلطانك وأنت فكرت أخريه إذا تقاتي كريم عالك هاتو دورو هو هاي رمي لكي تفحي ده إنت هاي سوء الدبري سكوه بكرة مش طبعا المدرين أول يدا ونبري يقول شاد كرام ما أنت بحنا إيه حولا يبدأ ساعات دموق على نساء إليك تلقري إذا ما ذكرنا وحد علي إن أسكري إلى صعوف فري إلى منك طلمرها حق يسوي سوئي وعندي شوك قد مرتبعة وواجبات كل الكورة بيوم مركو هروح هو تلقل إلى مروح قط فالربات كل هو تلقل إلى مروح مرسد حاتي روح هو تلقل وكلق ويفور أما هو آخر وكلق ما تروح على واحد أحيانا هروج تروح على صناعة كورة وحبا وضيع شيء قلنا الطوال هو يقول رح كرجع ما وحبا أقول إن ماش هي حير الحرتة حير كعم فيو هي حير واحد ما أنت واحد أحيانا وهذه نقطة في سومال لأن هذا أطنا أم حمارة أم ما أنت هبل عن غير ولا بد تسيب بتشوف لكن حوالي أوحي بينا هاي سيديبين وقهر تقنا أريد أصول واحد حتى كنت هاي لابد حتى يقولوا نكي نكا أده هو لابد لك الحكومة نسكا أي تبلا يدع وحبرك هاي نهو واجبة إني نشار إيجي حتى المهمة لحد الرمال إيه حتى إنو دولة نعيمة أولتي أقدر لنسي السيد إني نطف مكرت حي وحد علي إنه من كبر كي ماشي لو كنت هو عادي بروسكي إنه برد الصبح إنه أسكر جلفتي سيك قلبه إنه عود صوي أسكر جاس وحقة هي مقدوة هي مقعة وأدوين كل هاي الشعب كل كل يمجد وحاجي وحسن قوة مرايك إلهي إن أفتو هريا إن هدو إنتو دنتو دنك
وحلال حقوق ليموت والله عصام تسوى من أصحاب إحساس كبحي يمكن هو يقول يبو حستا أما لوكين مظلوم كي هو كان قادر هو التاقين أسكرين لبي مصرين نبال قليل سسرين مقونين كي هو يبتاق أسكرين هو رأي كي لبالي لسعودي بأي سرين على حكومي لشد إغنان دمين ساحن كان دمين مظلوم كي هو التاقين دوية شرق وكفرية هو كي يبو يسو دبيليه بحتيري وحا ساعدك بعد سوى بحيسا الأسكري اللي تقدر بلس موجودي وريك اللي قد يقومها أيوها الوحي وديك يمو يمركب وحرورجها وقوها غير قصح ومن غير قصح أي وحي دلي من غير قرع ما هم بوليسة أي دلي من دالي أنا وأنا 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 هدينو شعب كينا هاي إيا هدينو ملاحدين هاي إيا هدينو دولدين هاي با إيانا إما لحتى قميت قرآن قريب حتى وحي كتب بإيا إن هيكو كبليفو إلا إلا هو تالي الكحوم لسرعي ويدي كريبين لما لحتى قميتو إنت إذا كل ريحدان عميها كعام براو إيا قبائن إذا كنت لو حانو ذكا عصطلينا حقا أهل إسلام نظور حقا مظلوم إنك تومن إلى أن نقول نيكا وحدوني أن أنت أصلا وهي كفر إذا لا يمكن أن أصلا أيام لا فلن تريد أن أروح عليه دولة دي من الحرمان إسكماله هذا كان لها وهي كفر إذا شرعي عينو بجنهي إيه عينو نبدا كوها يسانو إيه عينو وضعو قراني كان كيف لي هاي بكفة لي هذا الكلام لي كيف لي هاي أفر يا أفرتنا عدتو كيسة طبنا كيف لي هاي نيك عينك أمانك إيه لودرو إيه فريو أريكم قطرة الشرع هو أما كسو بحضر كرسو أما هؤلاء أما دحنا كبيرية دو آيو إدميهين إنت كره ارتماتا هم بحتيني كره وحلوه يقف كسو قال نفي ما يبا تسو قال يوحي برشالة كريه وكو سو قال وحكب مسؤولة قفك هوك قاطي اي شرق كوريمي اي اينك امان كوريمي اي ودودي كتانا مجرتو والدمير بختيبا ولكيزك وحوكي كان هنا وحوكي كان وح على الله وح مجروم لي نفي ما من نفع فقضوا شرق من شرق ريسو مالا روح نسو جيني اما لحتى قبيتنا هي منحلو للكلام اي كنت تقيه هي إن الشرع جاء كرب مرام الكبولة أو أي لحظان من غير هبلة غير هبلة دلي أو أي لحظان العاصم ما أيو إلا شرعي هذا شرعي ما لقلت وين عم وين عم لكن يمكن بعد الأمس كنت عن الشيء وين عم العسكري الشرعي وحكوت لي مركوت لي إلا هذا القبط هذا حرم وسيدي سيدي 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 سيدي
لكن وحا انتا بقليين وفور شاي شاي هو قاس شاي وعلا خاص وحا كيني كرتا إني كأسكري وما هو يرمق عيام بي أنا هو سو شاي دي إلو هرمو قطع دكري ويوكن هو أركو نبقى رأيسين وقول بحوز تجيه أما ودبو قرتو وزبتنا كعدالة دي هي النبجليد عيبو رماتو وأيو نكو جوا خروف ما الكيسة يدفتي سبيل المشي هدو ويلو إيدا عبدو وحو قبطا وفرش سنة هذا وعلى قرس كعي تاسنا وحي برمبرو نيسا تمام وحي عمس هذا الكبار دي كبيري وحاكو سو كويريا وحي بدون عرفة نوعاز إيه مكتشا إيه مكوضة هذا هو سيدي أبو مهر تقلحين إنه كوضة هذا الله إنه نوين عيدة وحنو فريا إنه كوضة هذا الله إنه نوين عسى عقوه قاس انتنا إنه كوضة هذا الله إنه انقفنا باللقم كيوان ما أنت أكيس كي وزارة دائما هدبت أبوها وحوري على كون إيه لو قبالو ودعوه ذلك وفلينو بارك way u meereysaa sida ay kabaha dadka isku waxay leeyihiin wasiir muhiimad isku eena misada waxa aad u qabaan sharciyad ay tuulay ah dunida maanta waxa laga bilaabo fulini waa fulini sharciyada waa fulinaya sagaadu loo yimid doonaa ee taalimku weer la hawsan doonaa madaxda rameelo waa idinka